بھاوا اشترا ماں گوانجنا مستیں جنا، مئی بت پنجاہ ءِ محاذیں دل گلابی آ بتھا، ایندی نشتگیں ساڑتیں وطنا سیم پٹھن آسرا۔ دل اشتگیں احمقانی نئے بنگہاں گڑدوں پدا، من لکھتو داثا حیاتی سین وتی دستاں کھتا کہ مرد پھاسوں گالواراں متروں اوٹھا پدا، تئی صورتا نفت ءِ کرنٹیں جھپغا شوشہ دلا۔ خلقتا دیدا مشوند ءِ عاجزاں آسا ملا، تئی دیثگیں کل مجنوں جنگلاں پھولوں ترا، مارد تئی عشق ءِ ہواڑاں سوتکو سجی کھتا۔ داثغیں رندی سکناں مار مستیں بوجلا، گزتا ڈوبر نیاما مورثا بے سیکلا، پالثیں ہوناں دلیگاں پھل بریں ہر موسما۔ داثا کندوکھا اڑی ءِ پھیشی دوشنبے شفا، شی ہمسفر بوں زندگی ءَ جزوں پنجافا بنا، رفتا ہیکاراں جنانا جیگ میں تئی تھیوگا، چوک چک معصومیں گرانی انج بی ماثا پتا۔ گوشت دے پھلیں گلابی سڑمیں گورا کسوا، منخ تو پجین ٹہوں کش اے ٹوکاں دلا۔ سوڑا تھو تو ایشی مالکی اے سہی نے مئی حالتا، من نشتگاں کوہ سلیمان آخری چوٹی سرا۔ ما سال تکا اشنخنو موٹرے ہارڑا، ما کوفغاں زیرو مریضاں تے 4 گھنٹہ سفرا، حاجتا اسپروے لکھا سوغندیں ترا، نئے بجلی کولر فریجے نئے لائٹے بتی اشفا۔ مئے تہ آس بتی لالٹینوں دائیں کوہانی سرا، نئے مئیں گرا پھلے فروٹے پھیثگوں زہریں چھڑا، نئے پارکے سیلی وطنے نئے چمنے ٹلگا، نئے نظامے نیٹورکی انسٹا دورا پدا، وختے جیزے ہر سالے کھیت فرشے پھولگا، بلاند کلومیٹرے بڑزگیں ٹھیڑے سرا۔ مئے آف کھانی کھوں ترائی روش پندے مزلا، چھرک دستی کھشتگنوں بڑزگاں بیگی نلا، مئے گیں پیشا مالداری کل عوام مئے تھیوگا، ما یارموں سعودی دبیا گردوں 2 سالا پدا، اے مئے وطن حال والیں رستوں پیرا تھرا۔ تھرا پال تھا ماتھا زیاراں اول ڑوکھیں بوجلا، نئیت فرٹھا لے تھرا بی چلوا گواشے سرا، ادا کشی لوری ہمیر گنک جندا ہوشنی ہوا۔ تھو تھار گا ڈھوئے پوادا سال رے ماں رہنگا، مرواں ننداں دبیا ہفت ملک آں برا، پدا ایک وا نندے گرے بے دیہاں بر جنگلا، ڈا ہما تے مونج کلیں بو منا ٹکا دلا۔ ڈا مئیں سرا ترا بھوگی بی زیند بدھاں اشزا، آکلے پھلیں گلابی بنگہی جائے درا، نشک کوہیں دات گتوں سمجھتا مئیں کس واشی گرداں اے ٹوکان خناں تہمتاں رکھی خدا۔ تھور وے پنجاب سیراں گڑبیا دیرا ملا، ما آف ماہی گئے مثالاں مئیں ساسدی اشتو سوا وزتاں بلدے گلابی باورا روحا بیار۔ تھو گلابی من اتاں، ما تھارگا بیوں جدا، گل تھرا سمو دعائیں مار مست آسرا، مئیں عشق سچا پیار سچا قسمتا کھوٹے موا۔ مئے ساہ سدوں ویدا نہ سدوں نیستیں تھی آسرا، مئے دلو جان گنڈ تھو ولڈ عشق استاد آکتا۔ نی مئیں دل سرے دوستی محلہ ہند تھئیگیں ایکھوا، تھو مئیں خوشی اے گلابی تھو خیرو اے سوجلا، نئے ما پھسکاں تھی جنے اے سیرتا کو سورتا، دروشماں تھئیگاں گلابی سمتا زالے ندا۔ اے ترے منڈاں گلابی تھو فا جھنڈی بتا، رب مئے شوقی خیالاں زیندگا پورا کھنا، آفتاں کاراں غضباں ریز دا ہر مشکلا، مئے جوانی زوم کلیں توڑ خوشیاں گزا۔ آں کہ تانگی مئے بدیاد وت کھور چاتے کفا، مئے ساڑتیں دیز شاعرانی دیر کھاری اچھلا۔ شاعر اے تھئیگیں گلابی نواں تھی جنے پھنڈی دلا، کھمنا فون رابطہ نمبرا ڈساں ترا، لکھ 0323 جیز کوٹیں واردا، 33832978 آخرا۔ نشتگیں مچھی بلوچاں مئیں سلام دز بستگا، ار غلطیں ٹوکے کھتا ما زیر پیشے لیکھوا۔ معاف کنے شاعر عطا بخش انسان اختا، بس کھتوں شاعرا ہمیدا داشتوں۔